تلے ہک پہاڑ دا دامن ہے۔ دامن دے وچ جیلے میں ونڄ تے ݙٹھا نا، اتھاں کوئی چیزاں کھڑیاں جیڑھیاں حرکت کھڑیاں کریندیاں۔ جیلے بندہ اتے ودا ہووے نا، ول چیزاں نکیاں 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 نظر آندیاں۔ تے جیلے اساں تلے کھڑے ہوں تے ساکوں اسمان والی چیز نکی جئی نظر آندی ہے، نکی جئی۔ اے ہݨ سورج جو کھڑے، اے چوکھا نکا جیہا نہیں۔ اے میرے خیال دے اے ایہو جیہا ہے۔ اے بس اے جیویں ہݨ میں کریندا کھڑاں گول تے، ایہو کجھ ہے۔ مگر استاداں کول پچھو چا سورج چوکھا وݙا ہے، اے آہدن زمین کول چار حصے وݙا ہے۔ ایندا قطر کتاباں وچ لکھا کھڑے۔ ایندی ڳیݨ شیݨ ساری کتاباں وچ لکھی کھڑی۔ اگر میں پڑھدا تاں ول اے ثابت کریندن، مولوی پڑھے لکھے بھی ہوتے ہیں، ٻئے مولوی جاہل ہوندے۔ تہاکوں صرف جاہل پڑھا لکھا اوہو ملدے جیڑھا ڳل وچ پٹا پائی ودا ہووے۔ تہاکوں صرف پڑھا لکھا اوہو ملدے جیڑھا بالکل ہر شے منوائی شنوائی ودا ہووے۔ جیڑھا ایویں پیٹی شیٹی کسی ودا ہووے، اوہو پڑھا لکھا ہوندے۔ اے جیڑھے جھبیلا شبیلا بݨا ودا ہوندے، کھلے چلے چولے پاتی ودا ہوندے، اے بالکل پڑھا لکھا کائیں نہیں ہوندا۔ اے چنڳے بھلے پڑھے لکھے ہوندے ہن۔ اے خواجہ صاحب دی ٻولی ٻولیندے ودے ہوندے ہن، ٹھپ رکھ کنز کدوری کوں۔ سبحان اللہ۔ ہݨ ایں قوم کوں کیا پتہ کنز تے کدوری۔ اے شودے مدرسے اچ آون تاں انہاں کوں پتہ لڳے، اے شودے پڑھݨ آون تاں انہاں کوں پتہ لڳے۔ اے تاں صرف ایہو کجھ ڳالھ، با مولوی شرارت کھنڈائی۔ ساݙے مولویاں دی ہووے یونین، تے ساݙے مولویاں دی ہووے اتفاق۔ جیڑھا مولوی دے بارے ایہو کجھ آکھیا شرارت تے فسادی، اساں جنازے نہ پڑھاواں، ݙیکھواں توں کیویں ترکدیں، توں کیویں مچدیں۔ حق ہے۔ ہک مولوی کجھ آہدے، ٻیا مولوی، میں پڑھے۔ ہاں۔ میں جو کھڑ ݙے چا پڑھا۔ ہاں۔ رولا تاں ہیندا ہے۔ ہاں، حق ہے، حق ہے۔ توں تاں ٻول ٻیٹھا۔ حق ہے، حق ہے۔ ݙٹھی ڳئی ہے۔ ہتھ اچ عصا چا تے ٻولݨا میݙے نبی دی سنت۔ سبحان اللہ۔ گݙی اچ میں ودھا رکھیاں، پر ہے ڈھلا تے ہے شودا کمزور۔ میں آہداں جے اگر کہیں کوں اگر لاوݨا ہی پئے ونڄے، چلو اوکوں پتہ لڳے پیر لایا جو ہے جوڑ دے لائے۔ ہاں۔ اے استاد ہوراں ٹھیک رکھی ودے، استاد ہوراں کوں پتہ ہے، استاد ہوراں دا تجربہ زیادہ ہے، کتے ٻلے آوے نا۔ اے کتیاں ٻلیاں واسطے استاد ہوراں ٹھیک رکھی ودے۔ چس نال سݨو ٻیٹھے، مدینے رلے ڄلدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سورج اتے کھڑے، ساکوں چھوٹا نظر آندے۔ ہاں۔ زمین کولوں، حد نگاہ کولوں چیز ساݙے دور کھڑی ہووے، ساکوں چیز۔ اللہ دی قسم ہے، چس والا جملہ ہے۔ نبی سئیں فرمیندے نے، میݙا امتی جتھ ہی ٻیٹھے، میں محمد ݙیہدا ٻیٹھاں۔ اے میں اپݨے سئیں دے بارے آکھے، آؤ مولا علی سئیں دے بارے سݨو چا۔ مولا علی مشکل کشا سئیں، شیر خدا سئیں، تاجدار اعلی عطا رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک دی خدمت وچ ہک بندہ آ ڳیا۔ او آکھے، حضور، ہک ڳالھ دا جواب تاں ݙیو چا۔ انہاں آکھے، کیا؟ آپ نے فرمایا، حضور، اساں اوکھا توں اوکھا، مشکل توں مشکل، ادق توں ادق، بریک توں بریک سوال کرینے آں، ساݙا سوال مکدا ودا ہوندے، تساں فوراً جواب ݙے ݙیندے وے۔ تہاکوں پتہ کیویں لڳ ویندے سوال دا جواب ہے؟ نہ کتاب دا ورقہ ڳولیندے وے، نہ سوچ اچ گم تھیندے وے، نہ چند دیر سوچیندے وے۔ اڄاں ساݙا سوال مکدا ودا ہوندے، فوراً جواب ݙے ݙیندے وے، پتہ کیویں لڳ ویندے سوال دا جواب ہی ہوئے۔ آپ نے فرمایا، میں تہاݙے کول پچھاں، تہاݙے ہتھ اچ انگلیاں کتنی ہن؟ او آکھے، پنج۔ آپ فرمایا، تساں اکھ نال ݙٹھیاں ہی کائنی، ڳݨیاں ہی کائنی، تہاکوں کیویں پتہ ہے پنج ہن؟ او آکھے، جیڑھی چیز بندہ نہ ݙیکھے، ہر ویلے اکھ دے سامݨے ہوئے، بندے کوں پتہ ہے۔ آپ فرمایا، ایہا ڳالھ تاں میں تہاکوں سمجھاوݨا چاہنا کہ کیا؟ آپ فرمایا، جیویں تہاݙے سامݨے تہاݙا ہتھ سامݨے ہے، ایویں رب دی پوری کائنات ہی میں علی دی اکھ دے سامݨے۔ سبحان اللہ۔ ہݨ علی سئیں کون ہن؟ نبی سئیں دے سرائیکی اچ، سرائیکی اچ ڄماترے اکھیندے چا۔ سرائیکی ٻولی کرو۔ چاچا یوسف رضا، چاچا نواز وینس دھاڑ دھاڑ گھتی ودے۔ اساں ہݨ بݨیندے پئے اپݨا صوبہ سرائیکستان، چس ہوسی۔ اور ساݙی ٻولی شکر دے الحمدللہ بین الاقوامی سطح دے اتے قبولی تھی ڳئی، منظوری تھی ڳئی۔ ماشاءاللہ۔ میکوں پچھلے وار ہک امریکے دا بندہ ملے، میکوں پیا آہدے تیریاں تقریراں اݙے ڳئیاں ودیاں۔ میں آکھیا میݙی ٻولی سمجھ آ ویندی ہے جنے؟ ہا۔ میں کہ تیکوں سمجھ آ ویندی؟ او کہ ہا۔ میں کہ تیکوں کیڑھی میݙی ڳالھ چنڳی لڳی؟ میں کہ برگر والی۔ کیڑھی ڳالھ چنڳی لڳی؟ برگر۔ میں آکھیا برگر والی ڳالھ تیکوں سمجھ آ ڳئی؟ اوں آکھیا خدا دی قسم۔ اوں بندے میکوں ڳکی پاتی ہے، ڳکی پا تے میݙا متھا چمے، متھا چم تے آہدے، اللہ دی قسم ہے، اڄ تک کہیں بندے ایہو جہیں ڳالھ کائنی کیتی جیڑھی تئیں کیتی ہے۔ میں کہیا میݙی ڳالھ دی کاوڑ تے تیکوں کائنی لڳی؟ آہدے اللہ دی قسم ہے، اساں بائٹ ایٹ شروع کر ݙتی ہے۔ پڑھے لکھے ٻولو ہاں، بائٹ کیکوں آہدن؟ ول ایٹ۔ بائٹ۔ جے اگر اساں عربی دے ترجمے کر سڳدے ہیں، انگریزی دے چنڳے بھلے اساں پاڑ پوڑ تے ترجمے کر سڳدے ہیں۔ ہاں، متاں نہ کہے ساکوں کشے دے ترجمے نہیں آندے۔ جیڑھا 30 سال مدرسے چ ودا رہیے، اے کھلاں اڳڑیندا رہیے، اے چندے اڳڑیندا رہیے، اے استاداں کول کھلے تاں کھاندا رہیے، کھلے کھا کھا تے اتھوں تک آیا۔ تے جتنا کجھ ساݙیاں خوراکاں ہن، بائٹ ایٹ ہن۔ بائٹ ایٹ the مطلب کیا ہے؟ اے چیز ولٹیج ڳئی، ولٹی ہوئی ہے نا؟ ہیں؟ بیکری دے اتے ونڄو، دکان والی جاہ دے اتے ونڄو، انہاں کوں آکھو ساکوں سینڈوچ ݙیو چا۔ جیلے سینڈوچ ݙیسن، انہاں کوں آکھو ساکوں چکن رول ݙیو چا، چکن رول ݙیسن۔ او جیڑھا چکن رول ہوسی، ایویں لمبا ہوسی۔ ہݨ میکوں ݙساؤ چا، کوئی چکن رول تروڑ تے کھاندے یا کٹ تے کھاندے؟ ٻولو۔ اے ایں تروڑ تے گراں روٹی طرح کھاسو یا چاک نال کٹ تے کھاسو؟ چاک نال کٹ تے کھاسو تاں۔ تے میکوں ہک ݙساؤ چا، چاک نال کٹ تے کون کھاندے؟ ٻولو۔ ایں ڳالھ دے اتے ٹک لے۔ ہے مسلمان، ݙاݙکے مسلمان، نانکے مسلمان، بابا مسلمان، ماء مسلمان، دھی مسلمان، پیو مسلمان، استاد مسلمان، وسیب مسلمان، خطہ مسلمان، صوبہ مسلمان، ملک مسلماناں دا، کھاندا اونویں ودے جیویں جانور کھاندے۔ ہائے ہائے۔ کتھاں توں مسلمان؟ کتھ ہے تیرے کول نبی دا طریقہ؟ نبی دا طریقہ عمر اپنایا ہے۔ ملک شام وچ ڳئے۔ عیسائیاں آکھیا ساݙے سامݨے عمر سئیں روٹی کھاون چا، ساکوں پتہ لڳ ویسی۔ انہاں دا مقصد اے ہئی جیڑھا بھیݙاں ٻکریاں چریندے، پتہ ایکوں کھاوݨ دا شعور ہے یا کائنا۔ عمر بن خطاب فرمایا، لاؤ دسترخوان، میں تہاݙے سامݨے ٻہہ تے روٹی کھانا۔ حضرت عمر بن خطاب ٻہہ تے روٹی کھاندے ٻیٹھن۔ روٹی تروڑ تروڑ تے کھاندے ٻیٹھن، کھاندے ٻیٹھن، کھاندے ٻیٹھن، کھاندے ٻیٹھن۔ نکے نکے بھورے تلے ڈھٹھے۔ او جیڑھے نکے نکے بھورے تلے ڈھٹھے، حضرت عمر بن خطاب تلوں بھورے چݨ تے ول کھاندے ٻیٹھن، ول کھاندے ٻیٹھن، ول کھاندے ٻیٹھن۔ آپ دے نال آپ دا مبصر، آپ دے نال آپ the guide ودا ہئی۔ آپ دی خدمت اچ آ کے آہدے، حضور، اب عیسائی اکھیں پھاڑ پھاڑ تے ݙیہدے کھڑن، کیا آکھسن، 22 لکھ، 25 لکھ، 28 لکھ مربع میل دا امیر المؤمنین تلوں بھورے چݨ تے کھاندا ٻیٹھے۔ عمر بن خطاب اکھیں پھاڑ تے ݙیکھ تے فرمایا، آپ نے فرمایا، عیسائیاں دے دسترخوان تے سامݨے ٻہہ تے محمد دی سنت ہی چھوڑ ݙے۔ جیلے انہاں نے ایہو کجھ آکھا، سارے عیسائی کٹھے تھی تے میٹنگ کیتے، انہیں کمرے چ بند تھی تے سارے آکھا، اوئے عمر دے سامݨے تلوار نیام وچوں نہ کڈھائے۔ اوں آکھیا، وجہ کیا ہے؟ اوں آکھیا، جیڑھا دسترخوان دے اتے محمد دی سنت نہیں چھوڑیندا، میدان وچ محمد دے دشمن ہی نہیں وے چھوڑیندا۔ سارے عیسائیاں دسترخوان دے اتے اٹھی تے عمر بن خطاب دے قدماں وچ ٻہہ تے ہتھ ٻدھ کے، عمر! انہاں آکھیا، جی۔ آپ فرمایا، اساں ہک ڳالھ کروں، کوڑیسیں تاں کائنا؟ انہاں آکھیا، کائنا۔ آپ فرمایا، کفر دا سنار لہوا چا، پاک کروا چا، محمد دا غلام بݨا۔ آپ فرمایا، اڄاں تاں میں کم شروع کائنی کیتا۔ اوں آکھیا، اساں تیکوں ݙیکھ گھدے۔ انہاں آکھیا، کیا؟ آپ فرمایا، توں ساݙے گھر اچ ہی ٻہہ تے اپݨے نبی دی سنت نہیں وی چھوڑی۔ تے ساݙا موصلیٰ اتھ ونڄ تے۔ اے رووݨ دا مقام ہے مسلمانوں، ٻݙ مر ونڄݨ دا مقام ہے۔ حق ہے، حق ہے۔ میرے لفظ سادے ہن، میں بندہ ڄٹ ہاں، مگر میں اے سارا کجھ پڑھا ڄٹاں کول وداں۔ اڄ اساں انہاں چیزاں دے اتے لڳ ڳئے ہیں، لڳ ڳئے ہیں، لڳ ڳئے ہیں۔ جیڑھے ساݙے واسطے مضر صحت ہن، ساݙے واسطے نقصان دا سبب ہن۔ تہاݙے سامݨے بندہ لسی رکھے، جیویں میکوں ابتے آندے۔ تے بوتل چ رکھے، جیویں گڑ گڑ۔ انہاں ظالماں کرایا تاں ایہو کجھ۔ ایں لسی اچ کیا ہے؟ ایسڈ ہے، تیزاب ہے۔ تے ایں بوتل اچ کیا ہے؟ ہے وی تیزاب ہے۔ چنڳے بھلے اساں پڑھے لکھے ہونے ہیں۔ انہاں دے اندروں اساں کشے کوں کائنی ڄاݨدے ماݨدے۔ اے بس ایویں بھولے شولے بݨے ودے رہندے۔ ساݙے مولویاں نال ایویں پنجے شنجے نہ بیہݨا ہے۔ اساں وݙیاں وݙیاں دے کفر دے وچ زلزلے بپا کر ݙتے۔ ہاں؟ اے جتنے وݙے کفراں دے سامݨے کھڑ تے کلمہ حق کہیں الائے، کون ہن؟ خسرے ہن؟ ٻولو، خسرے ہن؟ اڳلا ہک لفظ ݙینا، نعت خوان ہن؟ عالم ہن۔ ہاں، اے ملک پاکستان کوں کہیں بݨایا؟ انہاں بݨایا جیڑھے رڑکیندے کھڑن، کھاندے کھڑن۔ عالم ہن۔ کون کون عالم ہن؟ تاریخ دے ورقے ولا تے ݙیکھو۔ تہاکوں تاں مطالعہ پاکستان وچ ݙو ترے بندیاں دا ناں ݙتا ویندے۔ ایں ہے پاکستان بݨا، اے پچھوں انہاں دا کردار ݙیکھو چا۔ اے آہدن پاکستان the page کیا نہ بݨا ݙیسو۔ ساکوں بھل ڳئے نہیں یاد ہاں۔ پاکستان واسطے جئیں دعا کیتی ہے، او مہر علی ہے۔ اڳلا جملہ ݙیندا پیاں، پاکستان جے جئیں خوشخبری ݙتی ہے، او احمد رضا ہے۔ سبحان اللہ۔ ہاں۔ واہ بھائی واہ، ساکوں ہک ہک اپݨے عالم دا ناں ݙے۔ میں تاں پہلے ہی عرض کرینا، تساں ساکوں چلو میلاد اتے سݙ گھندے وے، جلسے مدرسے دے ہوون ول سݙ گھندے وے۔ تساں ساکوں کݙاں سݙو، 14 اگست دا ݙینہہ۔ اے جیڑھے زٹک زوں ودن نا، میں انہاں دی چھل پٹاں تے۔ انہاں ویڈیوآں کوں میں ݙساواں کہ ملک پاکستان سلنسر کڈھ تے بھڄاوݨ نال ملک نہیں ملا۔ ماواں دیاں محنتاں تھئین، پیواں دیاں محنتاں تھئین۔ او ٻال ڄمدے، ٻال کھیر پیندے، ڳچی گھٹ گھتیندے ہن۔ ماواں کوں آہدے ہن، ہندوستان اچ واپس ڄلو، تہاݙے نکاح کراڑاں تے ہندوآں تے سکھاں نال تھیندن۔ ماواں دریاواں وچ چھلانگاں مریندیاں ہن، پر غیراں دے ہتھ اچ ہتھ نہ ݙیندیاں۔ سارے پاکستان اچ ہک پاں پاں آئی ہے، اوں آکھے پاکستان آزاد تھی ڳیا۔ چاخا۔ ہارن وڄاوݨ نال پاکستان آزاد تھی۔ ابوبکر صدیق فرمائے، بندے ودن، تلے لہہ ڳئے۔ ونڄ تے ݙٹھے بھیݙاں، ٻکریاں، ڳائیں، اٹھ چریندا کھڑے، قد چھوٹا ہے۔ قد چھوٹا ہے۔